یا جو السلام علیکم۔ گوانا کھری ڈونگی لے گیان پی گا یود جو ن٘ے، دوسے ن٘تی اتی رنگ یول لا گوین یودپا اِن۔ گوانا کاکا غلام حسین فیاقپو یود جو گیگا علی خان پا ن٘تی تُرتُوک نا۔ او یا باقی گیو اشور پی ن٘تی عبدالکریم صاحب گوانا کھونگ ن٘یسکا گیگا کلپ چِک سُونژے چِک لینین یودپن جوا گوانا ژھرمو۔ ن٘ی فری لیک چارے گا شخص یودپی ککا فونن لا ن٘ا ینگ السلام علیکم زیرے جو۔ سلام پو بیل ٹن بید فی جُکتُو نہ ن٘ے کھری ڈونگ سی گوے گا تھونے جو۔ گیو ن٘تی عبدالعزیز چُلونگ کھہ اِن جویا، کھونگ ن٘ا سی مولوی پی عبداللہ فلُون جو۔ ابا پی عبداللہ جو۔ ابا پی عبداللہ، ن٘ے مولوی پی عبداللہ زیر جویا، ابا پی عبداللہ فلُون۔ گیو ن٘تی عبدالکریم تُرتُوک اشور نے، اشور پن جو، کھوسنگ اشور پن ن٘تی عبدالرحیم کھزان چن جویا۔ کھون٘ی طرف نہ سنگ ایتانگ لا متو متو سلام چن جو۔ گوانا ن٘ی طرف نہ سنگ گی فیولی چنگرے گا شخص یود کھن تمام حضرات لا متو متو السلام علیکم جو۔ گوانا امید یود جو ایدانگ ژھنگمہ خیریت نہ دُوکتُوک۔ والسلام۔